بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ وانگ ءُ زانگ ءِ دیمروی ءَ استادانی کرد باز ارزشت داریت۔ مئے آؤکیں پدریچ ءِ وانگ ءُ زانگ ءِ ذمہ داری استادانی کوپگ ءَ انت۔ مئے سالانہ بجٹ 500 ارب کلدار انت، اشانی تہا 250 ارب کلدار پگارانی مد ءَ روت۔ اپ گریڈیشن ءَ 45 ہزار ءَ گیش استاد نف چست کناں۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ادارہاں اڑوکی جوڑ کنگ ءِ کوشش ءَ کنگ ءَ انت۔ ما کس ءَ اسلام آباد ءِ سرا ارش ءِ اجازت نہ دئیں۔ رینجرز، ایف سی ءُ پولیس ءِ مزنیں کچے موجود انت۔ کوشش کنگ ءَ کہ طاقت کارمرز کنگ مہ بیت ءُ تاوان ہم کم بیت۔ پنجاب ءَ بدلی آرگ مزنیں جیڑہ ئے نہ انت۔ سپریم کورٹ ءِ جج قاضی فائز عیسیٰ ءَ گوشتگ کہ ما گوں ناشرکاراں کئی گوشگ ءِ سرا گپ ءُ تران کنگ ءَ ایں۔ ہما ناشرکاراں سوات ءِ جنکوانی اسکولانی سرا ارش کتگ، آ اسکول داں 5 سال ءَ بند بوتگ۔ بازیں وانگجاہ سرجما تباہ کنگ بوتگاں۔ غیرت ءِ نام ءِ سرا زالبولانی کوش ہم مزنیں جیڑہ انت۔ بلوچستان یونیورسٹی خاران کیمپس بازیں جیڑہانی آماچ انت۔ کیمپس ءِ ارزشت داریں ڈیپارٹمنٹس ءِ کلاس بندات کنگ نہ بوتگ۔ چرشی سبب ءَ رخشان ڈویژن ءِ نودربر کوئٹہ ءَ روگ ءُ وانگ ءَ لاچار انت۔ بلوچستان یونیورسٹی خاران ءِ سب کیمپس جیڑہانی سرا سوشل سوسائٹی خاران ءِ نیمگ ءَ 26 ستمبر ءَ روانک کشگ ءِ جار جنگ بوتگ۔ اتھل ءَ یک نیمگے ہار ءِ تباہکاریاں مہلوک پریشان ءُ تکانسر کتگ، دومی نیمگ ءَ سرین پروشیں گران بھائی ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ انت۔ ضلعی انتظامیہ گران نہادی ءِ گرودار کنگ ءَ سرجما بے سوب انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہور ءُ ہار ءَ مئے ہمک چیز سرجما تباہ بوتگ۔ مئے لوگ ءُ جاگہ ءُ مال ءُ مڈی آپ ءَ برتگ۔ دومی نیمگ ءَ گران نہادی ءَ مئے جنجال دو سری کتگ۔ شہداد کوٹ ءِ تحصیل سجاول جنیجو ءَ ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی۔ ہمک نیمگ ءَ لوگ کپتگ، چرشی سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ ءُ جنجالانی آماچ انت۔ ہار ءِ سبب ءَ دیوال ءِ کپگ ءَ یک زالبولے ہم بیران۔ اے درگت ءَ انتظامیہ ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ کوئٹہ ءَ پشتو کلچر ڈے ءِ درگت ءَ سئے روچی آرٹ نمائشے برجم دارگ بوتگ۔ اے نمائش ءِ مول ءُ مراد پشتو دود ربیدگ ءَ پینٹنگ ءِ وسیلہ ءَ دیما آرگ ءُ مہلوک ءَ سر کنگ انت۔ نمائش ءَ وڑ وڑیں چیزانی آرٹ جوڑ کنگ بوتگ۔ مکران میڈیکل کالج تربت ءَ پشتو دود ربیدگی روچ ءِ درگت ءَ کالج ءِ وائس پرنسپل ڈاکٹر افضل خالق ءِ پاگواجہی ءَ مراگشے برجم۔ مراگش ءَ پشتو ءُ بلوچ نودربراں پشتو کلچر ڈے ءِ بابت ءَ گشتانک داتگ۔ نظامت ثقافت بلوچستان ءُ مجلس فکر ءُ دانش ءِ چیردستی ءَ کوئٹہ ءَ ماتی زبان ءِ درگت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مجلس فکر ءُ دانش عبدالمتین افغان زادہ ءُ ڈائریکٹر کلچر داؤد ترین ءِ سروکی ءَ برجم دارگ بوتگ۔ جیکب آباد ءِ تحصیل گڑھی خیروا ءَ اثرمنداں سرکاری کمک نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں پنجگلی چوک ءِ سرا ننداک جتگ ءُ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ استیں ہور ءُ ہارانی سبب ءَ گڑھی خیرو سک باز اثرمند انت، بلے انگت ءَ سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ نہ بوتگ۔ سینئریں احوالکار ایاز امیر ءِ چک شاہنواز امیر وتی لوگی ءِ کوش کیس ءَ دزگیر کنگ بوتگ۔ کورٹ ءَ ہم شاہنواز امیر ءِ جسمانی ریمانڈ ءِ منظوری داتگ۔ زانگ بہ بیت کہ شاہنواز امیر وتی لوگی ءِ کوش ءِ بہتام ءَ دزگیر کنگ بوتگ۔ بسیمہ ءَ لیویز فورس ءَ کاروائی کتگ۔ گوستگیں روچ ءَ بسیمہ ءِ کوہی دمگ زیک ءَ کشگ بوتگیں کسانیں چکے کشندہ ءَ دزگیر کتگ۔ ملزم ءَ وتی جرم منتگ، کشندہ لیویز کارندہ ءِ چکے۔ بنشون ءِ ردا کشندہ وتی پت ءِ جاگہ ءَ شپ ءَ ڈیوٹی دیگ ءَ بوتگ۔ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ بلدیاتی ایکٹ 2021 ءِ سرا ایراد جتگ ءُ واتر کتگ۔ بلدیات ءِ صوبائی وزیر میاں محمود الرشید ءَ ٹیلی فونک رابطہ ءَ گورنر قائل کت نہ کتگ۔ بلدیات ءِ صوبائی وزیر میاں محمود الرشید ءَ گوشتگ کہ ایرادانی دور کنگ ءَ بلدیاتی ایکٹ ءَ دوبر دیم دیگ ءَ انت۔ قانون پاس کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ بلدیاتی ایکٹ 2021 ءَ نوں دوبر منظوری ءِ واستہ اسمبلی ءَ پیش کنیں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ پاکستان ءِ جیڑہانی گیش ءُ گیوار کنگ استیں سرکار ءِ وس ءُ واک ءَ نہ انت۔ ایشاں گوشتگ کہ ما گران نہادی ءِ کم کنگ ءَ اتکگیں، بلے گران نہادی ءِ شرح 45 درسد ءَ سر بوتگ۔ ملک ءِ معیشت تباہی ءِ سیمسر ءَ سر انت۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ مسلم لیگ نون ءِ راہشون ءُ پیسرگیں ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءِ دائمی دزگیر ءِ وارنٹ معطل دارگ نبشتہی منگ نامہ شنگ کتگ۔ نبشتہی منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ دزگیری ءِ وارنٹ ءِ شنگ کنگ ءِ مول ءُ مراد ملزم ءِ آمید گس ءَ حاضری یقینی جوڑ کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءِ گیشتریں بہر ہار ءَ تباہ کتگ، میان استمانی برادری کمک بہ کنت۔ ہور ءُ ہار ءِ سبب ءَ بے لوگ بوتگیں مردماں تمبو جنگ ءِ واستہ ہشکیں زمین رسگ ءَ نہ انت، ہمک گور ءَ آپ انت۔ من ادا پاکستان ءِ جاورانی بیان کنگ ءَ اتکگاں، منی دل ءُ دماغ وطن ءِ یلہ دیگ ءَ تیار نہ انت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پاکستان ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی ءِ دیمپان انت۔ اثرمندیں دمگ ءَ ریلیف ءُ ریسکیو ءِ کار برجاہ انت۔ گوں میان استمانی برادری ءَ کمک ءِ اپیل کتگ۔ کم دیمروی کتگیں ملکانی برآمدات ءَ گیش کنگ ءِ واستہ ترجیحی مراعات دیگ کپیت۔ تیوگیں ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ دگہ شش مردم بیران۔ بیران بوتگیں مردمانی کچ 1596 ءَ سر۔ تنینگت ءَ 12863 مردم ٹپی۔ 20 لکھ 65 ہزار ءَ گیش لوگاں تاوان رستگ، 10 لکھ 40 ہزار 735 مال ءُ دلوت مرتگ۔ بلوچستان ءَ شش دگہ مردم بیران۔ بلوچستان ءَ ہور ءُ ہارانی سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 310 ءَ سر۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان ریلیف ءِ کار ءَ اڑوکی جوڑ کنگ لوٹیت۔ عمران خان اسلام آباد ءِ سرا ارش کنگ ءِ واب ءَ نوں مہ گندیت۔ پاکستان راج دپتر ءِ مستریں آفت ءِ دیمپان انت۔ ما چہ کس ءَ پنڈگ لوٹگ ءَ نہ ایں، چہ رویرکپتی ملک ءَ وتی حق ءَ لوٹگ ءَ ایں۔ سندھ ءِ محکمہ جان سلامتی ءِ نااہلی ءُ نادلگوشی ءِ سبب ءَ حیدرآباد ءَ ڈینگی وائرس گوں تیزی ءَ شنگ بوان انت۔ حیدرآباد ءَ یک ہفتگے ءِ نیام ءَ پنچ مردم ڈینگی ءِ سبب ءَ بیران۔ تیوگیں سندھ ءَ تنینگت ءَ 1120 مردماں ڈینگی وائرس ءِ تصدیق۔ اسلام آباد ہائی کورٹ ءَ تعزیرات پاکستان ءَ بغاوت ءِ مقدمہ ءَ دفعہ 124 ای ءِ ہلاف ءَ پی ٹی I ءِ راہشون شیریں مزاری ءِ درخواست رد کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ درخواست ناقابل سماعت قرار داتگ ءُ رد کتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 67 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ یک نادراہے بیران، کرونا وائرس ءِ 75 نادراہانی جاور نگیگ۔ گوستگیں روچ ءَ کرونا وائرس ءِ کیسانی کچ کم بوتگ، 0.40 درسد ریکارڈ۔